بسم الله الرحمن الرحيم. ابن خدای پر دلوان کار. تنزيل الكتاب من الله العزيز الحكيم. اینا نخار قرآن اجنک خدایه او خدای دشیان و طولستاندن خدای زال و تریوه برن و احکامت خدای کار بنجه. إنا أنزلنا إليك الكتاب بالحق فاعبد الله مخلصا له الدين. هندی امین ما قرآن پراستی و دادی بوتا ای پیغمبر اینا خاره و جاتو پرستنا خود بتنه بکه و تو دهمی دین خدا اخلاص بوی بکه. ألا لله الدين الخالص والذين اتخذوا من دونه أولياء ما نعبدهم إلا ليقربونا إلى الله زلفى إن الله يحكم بينهم فيما هم فيه يختلفون إن الله لا يهدي من هو كاذب كفار. نگهدان ساخلم و پارستی اج شرکه بو خوده بتنه و اوید شرک اب خوده کری و جبلیوی هندک سرکار بو خداناین اوید بیجن هما ام پارستنا وان خداوندا ادگل خوده دکین دا او مهدر بو ملنک خوده بکن و دا او منزیکی وی بکن و جا ابوی چنده او کافر بون چونکی پرستن و مهدر بو خوده بتنه هندی خوده اول رجا قیامت حکمیت نفبر خودان باورت دل ساخ و بط پاریسا دا ادوی تشتی دا دکت یه او تیدا جک جداد بن و جا او جزای هر ایکی یه هجایوی بت اتدته هندی خوده بروینا دا ترک راست یه درویل سر ناو خوده بکت و گلک کفرب آیت و هجت توی بکت. لو أراد الله أن يتخذ ولدا لاصطفى مما يخلق ما يشاء سبحانه هو الله الواحد القهار. اگر خود زاروکک بخوویا با او داوی بخوش نافوان چه کریت خو هل بجرت یه توی دوین خدای پاک و بلند بتش هنده کوی زارو یک هبت خدای ایک اوه یه بتنه یو هوجی کسی نابت یه بسر وحاتیه وی بشیان خو همی چکریت خو بندستی خو کرینه و جاهر تشتکل بروی شکستیه. خلق السماوات والأرض بالحق يكور الليل على النهار ويكور النهار على الليل وسخر الشمس والقمر كل يجري لأجل مسمى ألا هو العزيز الغفار. خود عسمان و عرض و هر تشتکت ناف بردا اب حقی آفراندینه شوید اینتو روجت بات و روجت اینتو شوید بات و روجو هیف وصب بندست کرینه که مفای بنیات دابت هر ایک جوان حتی روجا قیامته اد فلک خدا پریود چت هندی او خدایا یه افهمی کارا کرین و افقنجیه همی ادگل چه کریت خو کرین او یزال السر بنیت خو یه گلک گنه جبر بو بنیت خوید تو بکر. خلقكم من نفس واحدة ثم جعل منها زوجها وأنزل لكم من الأنعام 8 أزواج يخلقكم في بطون أمهاتكم خلقا من بعد خلق في ظلمات 3 ذلكم الله ربكم له الملك لا إله إلا هو فأنا تصرفون.
خدای هوا هین گلی مروواش آدمی آفراندن و جوتوی اجوی درست کر وی هشت جوتت نیرومه اج حیوانا اج حشتر و چیل و میه و پازا بو هوا آفراندن قویناغ الدیف قویناغ او هوا اد زکت دیکت هوا دا اد آفریند اد طاریا زکی و مال بچیکی و پزدانکی دا او خدای افتشتا آفراندین خدای هوایا یکو ملک و خداینی یاوی بتنه و او بتنه یه هجای پرستنه و جاچاوهین بر خوش پرستناوی بو پرستنا هندک اج چیکریتوی وردگرن إن تكفروا فإن الله غني عنكم ولا يرضى لعباده الكفر وإن تشكروا يرضه لكم ولا تزر وازرة وزر أخرى ثم إلى ربكم مرجعكم فينبئكم بما كنتم تعملون إنه عليم بذات الصدور اگر هین گلی مرووا کافریه خدای خوب بکن و باوریه پی نئینن و دی کفتنا پیغمبری توی نکن هندی او یه بمنتش هوا وی چه پیتوی اب هوا نینه و هین اد هو جیوینه او بو بنیت خو اب کفر رازی نابد و فرمان جیب کفر ناکت بلکه او پند رازید بد و هین سوپاسیا قنجیت ویل سرخو بکن و نفسک بار گناها نفسکا دی هل ناگرد پاشی زفرینا هوا بونک خدای هوایا و جاو دی بحث کریارت هوا بو هواکت و دی حسیب سراوانت گل هواکت هندی او اپن نهانیت نفسه یه پرزانایا و دزانت کانت شد سنگادای و شارتیا وإذا مس الإنسان ضر دعا ربه منيبا إليه ثم إذا خوله نعمة منه نسي ما كان يدعو إليه من قبل وجعل لله أندادا ليضل عن سبيله قل تمتع بكفرك قليلا إنك من أصحاب النار و اگر تنگاوی و نخوشیک گهشت مرووی او ده خدای خل بیرخو اینتوه و ده هوارو دعایا جیکت پاشی اگر خدای اد برسواوی هات و او تنگاوی اج سر را کر و قنجید گل کر او ده دعایا خو اجبیر کت و ده شریکا بو خدای خودانت دا بر خلق دجی اش باوریاب خود و گهداریا وی ورگرد تو ای پیغمبر اب گف کرن و بجوی که مکی تو خوشیب کفر خوب ببا حتی روجتا ادئیتو تدمری هندی توی تو اج خلق آگیری یه هر تدا ادمینن أَمَّنْ هُوَ قَانِتٌ آنَاءَ اللَّيْلِ سَاجِدًا وَقَائِمًا يَحْذَرُ الْآخِرَةَ وَيَرْجُو رَحْمَةَ رَبِّهِ قُلْ هَلْ يَسْتَوِي الَّذِينَ يَعْلَمُونَ وَالَّذِينَ لَا يَعْلَمُونَ إِنَّمَا يَتَذَكَّرُ أُولُو الْأَلْبَابِ اری اف کافر خوشیب کفر خو ادبت چیتره یان او پرستنا خدای خود کت و گهداری اوید کت دم شوه ابکرنا نوی جاوت بورینت بو خود راد بتطرینت اج عذاب آخرت دپرست و هیویا دلووانیا خدای خود کت تو ای پیغمبر بیجه اری ما اوید خدای خود نیاسن و دینوی یراست اتزانن وکیوانا ید تشتکی اجوی چند نزانن نه او وکی اکنابن هما او البیرخو ادئینن و فرقت زانن ید خدان عقلت ساخلن بن قل يا عبادي الذين آمنوا اتقوا ربكم
للذين أحسنوا في هذه الدنيا حسنة وأرض الله واسعة إنما يوفى الصابرون أجرهم بغير حساب. تو ای پیغمبر بیجا بنیت من یت باوری بخوده و پیغمبری وی هی هین تقوای خدای خو بکن و گهداری وی بکن بو اوید وی دنیای دا اپ باشی پرستنا خدای خو کری باشی اکل آخرت کو بحشت و باشی اکل دنیای جی کو سرکفتنا هیا و عرض خود یه برفره و جاهین تیدا مشخت ببنا وی جهی یهین بشن پرستنا خدای خلی بکن و دینی وی ابکار بینن الآخرت خیرک بحسب بوان یت صبرت کشن دی ایتدان. قل إني أمرت أن أعبد الله مخلصا له الدين. تو ای پیغمبر بیجا مروفا هندی خودی فرمان المنو هچی دی کفتنا من بکت کریا کو هم اب اخلاص پرستنا خودی بتنه بکین. وأمرت لأن أكون أول المسلمين. وی فرمان المن کریا کو از ایکمین کسبم اج امتا خو مسلمان ببم. قل إني أخاف إن عصيت ربي عذاب يوم عظيم. تو بیجا مروفا هندی ازم اگر من گهداری خدای خو ادوی تشتیدا نکر یوی فرمان پیل من کری از اج عذاب رجا قیامت اد ترسم او رجا صحماوی آمازن. قل الله أعبد مخلصا له ديني. تو ای پیغمبر بیجا هندی ازم از اخلاص پرستنا خود بتنت کم و گهداری وی اد کم. فاعبدوا ما شئتم من دونه قل إن الخاسرين الذين خسروا أنفسهم وأهليهم يوم القيامة ألا ذلك هو الخسران المبين. و جاتشت هوا بفت گلی بوت پارسا اجبلی خوده هم پرستن بو بکن او چه زیان ناگهین تمن و اوه گفو گرکه الوی پرستنا ای کدیش بلی خوده بکت. تو ای پیغمبر بیجا هندی زیان کارت اج راستانه اون یدخو امروفت خل رجا قیامت خسارت کرین کت دنیای دا او دسر دا برین و جباوری اینان پاش و برین نه اف زیانا بط پریسا رجا قیامت دای او زیانا اشکرا. لهم من فوقهم ظلل من النار ومن تحتهم ظلل ذلك يخوف الله به عباده يا عباد فاتقون. رجا قیامت بوان زیانکارا اد جهنم دا هندک پارچت عذاب اج آگیریت سروان دا هنه وکی عورت السرک اد بنوان جیدا هندک پارچه هنه اب وی عذابا جگوتی خود بنیت خود ترسینت دا او هشیار ببن ای بنیت من و جهین بگوهداریا من تقوایا من بکن. والذين اجتنبوا الطاغوت أن يعبدوها وأنابوا إلى الله لهم البشرى فبشر عباد. و اوید خوش گوهداری شیطانی و پرستنا خداوند دای پاش و توبه کری و به اخلاص پرستنا خودی کری ات دنیای دا مزگینی به توفیق و ناو دنگت باش بوان هیا و الاخرت جی مزگینی پر رازیبون خود و خوشیا بردوامات به حشت دا بوان هیا و جاتو ای پیغمبر مزگینی بدا بنیت من. الذين يستمعون القول فيتبعون أحسنه أولئك الذين هداهم الله وأولئك هم أولو الألباب. اوید گوه خو ات دنا گوتنه و دی کفتنا گوتنا باشتر و درستر ادکن و باشترین و درسترین گوتنا خوده
پاشی گوتنا پیغمبریویه او اون ید خود بریوان دای ریکاراست و بریوان دای اخلاق و کار باش و اون خودان عقلت درست و ساخلم. أفمن حق عليه كلمة العذاب أفأنت تنقذ من في النار. اری جا هچی گوتن بعذاب السر حق بوی اجبر مانوی بردوام السر رکداریه و تو ای پیغمبر نشی بریوی بدای هدایته اری ما تو دشی وان یت آگیری دارزگار کی نه تو نشی و چنده بکی. لكن الذين اتقوا ربهم لهم غرف من فوقها غرف مبنية تجري من تحتها الأنهار وعد الله لا يخلف الله الميعاد. بل اود تقوای خدای خو کری کو گهداری وی کری و اخلاصت عبادت وی دا کری بواند بحشت دا هندک جورت السرک هاتین آوا کرن هنه ریبار اد بندار و بارت واندا دچن خودی اب سوزه کامکم سوز دای بنیت خوید تقوادار و خودی جسوزه لیونابت. ألم تر أن الله أنزل من السماء ماء فسلكه ينابيع في الأرض ثم يخرج به زرعا مختلفا ألوانه ثم يهيج فتراه مصفرا ثم يجعله حطاما إن في ذلك لذكرى لأولي الألباب. اری ما تندیتی ای پیغمبر کو خود بارانه کش عوری باران دیه و دا عردی دا بریا خاره و کریا کانی و جویت آوه پاشیوی ابوه آوه شینکاتیه که رنگین و جک جدا شین کر پاشی پشتی او کسک بوی او هشکت بد و جاتو رنگوی زرد بینی پاشی او هیر هیرت کت هندید وی کار خوده دایه بیر اینان و شیرتک بو خودان عقل درست هیا. أفمن شرح الله صدره للإسلام فهو على نور من ربه فويل للقاسية قلوبهم من ذكر الله أولئك في ضلال مبين. اره و هچی خوده سنگوی فرح کربت و جاوب قبیل کرنا اسلامه و باوری اینان دل خوش ببت و لسرریک که روحن و هدایت که خدای خوبت ما دی وکیوی بت یه نو صابت او وکی اک نابن و جاته چون بوان بت یه دلت وان رق بوین و پشت داین ذکر خوده او یه برزبونک آشکرا داش حقیه. الله نزل أحسن الحديث كتابا متشابها مثانية تقشعر منه جلود الذين يخشون ربهم ثم تلين جلودهم وقلوبهم إلى ذكر الله ذلك هدى الله يهدي به من يشاء ومن يضلل الله فما له من هاد. خدای باشترین گوتن اینایه خاره کو قرآن مزنه اد باشی و مکمی و نبون اختلاف دا او همی وکی ایکه سرهاتی و حکم و دلیل و نشان تیدا ابدیف ایک و اد اینو دوبارت بن و اویدش خدای خود ترسن اجبر کارتی کرنا اپوی گفا تیدا میت وان قجد بن پاشی چرمت وان و دلت وان اجبر وی مزگینی و سوزا تیدا هی نرمت بنوه اف کارتی کرنا بقرآن هدایتکش خود بو بنیتوی و چی خود بویتش بنیت خو او اب قرآن بریویت دتا ریکه
و هچی خودش بر کفر و رکداری وی بریویش باوری اینانا به قرآن برزکت وی چر نشان در نابن بریوی بدنه هدایته. أفمن يتقي بوجهه سوء العذاب يوم القيامة وقيل للظالمين ذوقوا ما كنتم تكسبون. اره او اوه گریدایی ات آگیری دا بیتا هاوتن و جاش بر کفر خو او نشد او تشتکیش بلی روی خو خوش آگیری بپارزد او چتره یان اوید به حشت دا خوشیت بد چنکی خوده بروی دا بو هدایته او روژه بزردار هاتا گوتن هنطام بکنه خرابیا ویکه هوا ات دنیای دا ابدست خوبت اینا. كذب الذين من قبلهم فأتاهم العذاب من حيث لا يشعرون. اویت بری ملت تای پیغمبر درو اب پیغمبر کری عذاب جهه که وان چه هزر بونه کری اب سر واندهات. فأذاقهم الله الخزي في الحياة الدنيا ولعذاب الآخرة أكبر لو كانوا يعلمون. و الدنیای دا خود عذاب و شرمزاری اپوان دا طام کرن و الاخرت جی عذاب کا دجوارتر و نخوشتر بوان آماده کر. اگر وان بود پریسا زانی با کو اواب سر وان هاتی اجبر کفر و درو پیکرنا وان بو او دا خوشیدن پاش. ولقد ضربنا للناس في هذا القرآن من كل مثل لعلهم يتذكرون. و براستی بوان بود پریسا ما بوترساندن ادوی قرآن دا اجهمی رنگیت مثلت زمانت بورین ایناینه دا او بیرا خوله بیننوه و خجوه کفر اول سر بدن پاش. قرآنا عربيا غير ذي عوج لعلهم يتقون. وما في قرآن كرا قرآن كعربي يا أشكرو رامان خوش چخاري و آلوزي تدانينن دا بلكي او تقوى خود بكن و گهداري فرمانتوي بكن. ضرب الله مثلا رجلا فيه شركاء متشاكسون ورجلا سلما لرجل هل يستويان مثلا الحمد لله بل أكثرهم لا يعلمون. خود متلک اپوی بنی اینا یکو ملک هندک شریکت لکفتی بد و جاو ات مثلا رازی کرن واندا حیبتی بمینت و بنی که دی یه ظلامکی بتنه بد و جاو بزاند کانوی چد وید و اوی رازی بکت اره مثلا وان وکیک نینه بود پریز جی یه وصایه او دو گمان و حیبتی داد جید و خودان باوری راحت و تنایه و جا سپاسی و حمد تمام بو خود بتنه بد نبود پارس حقیه نزانن حتی ابدیف بکوون. إنك ميت وإنهم ميتون. هندی توی ای پیغمبر تو دمری و هندی اون او جی دمرن. ثم إنكم يوم القيامة عند ربكم تختصمون. وشهين همي جلي مروفا الرجا قيامة النك خداي خود بهفركي چن و او ابدادية دي حكمتنا برها وداكات. فمن أظلم ممن كذب على الله وكذب بالصدق إذ جاءه أليس في جهنم مثوى للكافرين. کس شوی زوردارتر نینا یدرویل سر ناو خوده بکت کوی تشت نبابتی وی بد بوی پال بدت وکی شریک و کرکی و کس شوی زوردارتر نینا یدروی بوی راستیه بکت
یا بو محمدی هاتی ارمات جهنم دا جهک بوی نابت یه کفر بخوده کری و باوری اپ محمدی صلاف لبن نئینای و کارب دینوی نکری بله. والذي جاء بالصدق وصدق به أولئك هم المتقون. و اوید گوتنو کریارا خدا پراستیه هاتی اج پیغمبر و دیکفتیت وان و بکریار باوری پی اینای او اون یتسالو خطت تقوی لنکخو کم کری و الپیشیا وان پیغمبر دیماهی یا محمد صلاف لبن و اوید کارب شریعتی وی کری اج صحابی و دیکفتیت وان. لهم ما يشاءون عند ربهم ذلك جزاء المحسنين. و تشتوان بویتش خوشیا بوان لنک خدای وان هیا او جزایویه یه بدرستی عبادت خدای خو کری و گهداری وی کری. ليكفر الله عنهم أسوأ الذي عملوا ويجزيهم أجرهم بأحسن الذي كانوا يعملون. دا خودوی کار خراب یوانت دنیای دا کری بوان جبت اجبر توبه کرنا وان و دا خودی به جزای که باشترش کار وان ات دنیای داد کر خیره بدت وان کو بحشته. أليس الله بكاف عبده ويخوفونك بالذين من دونه ومن يضلل الله فما له من هاد. اره ما خود تیرا بنی خو محمدی نینه کو گف و گرت بط پریسا پیچ بکت و نهلت او نخوشیه که بگهینه بله او تیراوی هیا کو کاروی یه دین و دنیای بپره و ببت و خرابیا خرابکارش وی پاش و ببت و او تا ای پیغمبر اب خداوندت خو اد ترسینن کو او ده نخوشیه که گهینتا و هچی خودوی شرمزار بکت و جرک حقی برزکت وی چر نشان در نابن بروی بدنه. ومن يهد الله فما له من مضل أليس الله بعزيز ذي انتقام. و چی خود توفیق وی بدت و بروی بدت باوری و کار کرنا به کتاب وی و دیکفتنا پیغمبر وی کس نابت برویش حقی ورگرد. اره ما خود اد طولستاندنا خدا اج کافرای ظالنینه. ولئن سألتهم من خلق السماوات والأرض ليقولن الله قل أفرأيتم ما تدعون من دون الله إن أرادني الله بضر هل هن كاشفات ضره إن أرادني الله بضر هل هن كاشفات ضره أو أرادني برحمة هل هن ممسكات رحمته قل حسبي الله عليه يتوكل المتوكلون. و اگر تو ای پیغمبر پسیارا وان بود پارسا یت شریکا با خود چید کن بکی که اف عصمان و عرده آفراندینه مسوگر او دی بجن خود او یت آفراندین و او باوریب آفران درید اینن تو بیجوان اری اف خداوندت هین با خود دکن شریک دیشن و نخوشیش من دیر کن یا خود با من حس کری یا نوی تنگاوی جسر من را کن یا بسر من داهاتی یان اره او دشن مفایه که خود با من حس کری و گهاندی من اج من دیر کن یان رحم خودش من گرن او دی بیجن نه تو بیجوان خود تیرا من هیا و او بسی منه بو بدست و اینانا مفایو دیر کرنا زیانه هیوی کار خود هیلن بهیویاوی و جا اوی افچندت دستوی بتنه دا او تیرا من هیا و او دی همی خما اج من دیر کد.
قل يا قوم اعملوا على مكانتكم إني عامل فسوف تعلمون. تو ای پیغمبر بیجا ملت خوی رگدار هین السروی حالی بمینن یه هوا بخویای کو پرستنا وان خداوندانه یت نه جای پرستنه هندی ازم از دیوی کاری کم یه فرمان پیل من هاتیه کرن و قصد کرنا خود بتنه یا و جا پاشی هند زانن من يأتيه عذاب يخزيه ويحل عليه عذاب مقيم. كانت الدنيا دا عذاب دي بسر كي دايت ويرازيل كات وكان عذاب بردوام الآخرت دي بسر كي دايت وجسر كي نايت لادان. إنا أنزلنا عليك الكتاب للناس بالحق فمن اهتدى فلنفسه ومن ضل فإنما يضل عليها وما أنت عليهم بوكيل. هندي أمين ما قرآن بحقي بوتاي پیغمبر إنا يا خاري رينشاندر بومروفا لجهتشي پرونا هيا وهات سره مفايوه چنده هر ده بوي زفرت و هچي خو برزكر پشتی کو هدایت بو اشکرا بوی هما زیانا وی بوید زفرت و چه زیانه الخود ناکت و تل سر وان وکلنینی کریانت وان بهجمری و حسب وان سرا بکی هما یال سر تگهاندنه. الله يتوفى الأنفس حين موتها والتي لم تمت في منامها فيمسك التي قضى عليها الموت ويرسل الأخرى إلى أجل مسمى إن في ذلك لآيات لقوم يتفكرون. خدي نفسا الدم مرنوان ادستينت و اوه مرنا مزنه یا پشتی به دیماهی هاتنا جی مرووی ادئت و اوه نفسا نمری جی الدم نوستن استینت و اوه مرنا بچیکه و جاو اجوان هر دو نفسا وید گرت یا مرن السرهاتی نویسین و او نفسا ویا یتمرت و نفسا دی بردت و دی زفرین تا لش خدا نوی حتی روژا خو رزق خود تمامت کت هندی ادستاندنا خوده دایا بو نفسا مروف مریو نوستی و برداناوی بو نفسا یه نوستی نیشانت آشکرال سرشیان خوده هنه بوی هزرا خو بکت. أم اتخذوا من دون الله شفعاء قل أولو كانوا لا يملكون شيئا ولا يعقلون. یان وان بود پارساش خداوندت خویت پارستن بود کن هندک مهدرچی بخو گرتینا دا او النک خود مهدر بوان بکن تو بجوان ارهین وان بخو ادکن مهدرچی وکیهنت بجن اگر خوان تشتکت دستا نبت جی و اوت پارستن وان نگهن جی. قل لله الشفاعة جميعا له ملك السماوات والأرض ثم إليه ترجعون. تو ای پیغمبر بیجا مهدر همی بو خوده ملک عسمانا و عردی و هر تشتکت ناف بردا یویه و جا کاروبار همی به دستی وینه و به دستی ریاوی کسکل نکوی مهدر ناکت اوه عسمان و عرد ده دستی ویدا و اوان پریوت بد پاشیهین پشتی مرناخو بو حسب و جزادانه ده بو وی این زفراندن. وإذا ذكر الله وحده اشمأزت قلوب الذين لا يؤمنون بالآخرة وإذا ذكر الذين من دونه إذا هم يستبشرون.
و اگر بحث خودی بتنه هاتا کرن دلت وان یت باوری پرابونا پشتی مرنه نئینن کیویت بن و اگر اجبلیوی بحث وان صنمو ولیت وان هاتا کرن هنگی کیفوان ادئت چنکی شرک الدیف دلوانا. قل اللهم فاطر السماوات والأرض عالم الغيب والشهادة أنت تحكم بين عبادك فيما كانوا فيه يختلفون. تبيجا أي خدا أي داهنر عسمان و عردي زانای تشت و شرطی و آشکرا توی رجا قیامت حکمیت ناف برا بنیت خدا ادوی تشتی داد کی یا اوتدا جک جداد بون اشگوتنات در حقاتا و مزگینیاتا و باوری اینانا پتا و پیغمبرتا دا تو به آنهی خو بره من بدوی حقیه یا خلق تدا جک جدا بوین هندی توی یتبویت تو برویت دایا ریک راست و فش دعایت پیغمبری بون صلاف لبن و او فیر کرنه که بو بنیا و او هوارت خوب بگهین نخوده و په باشناو و صلوخت تویت بلند دعای شوی بکن. ولو أن للذين ظلموا ما في الأرض جميعا ومثله معه لافتدوا به من سوء العذاب يوم القيامة وبدا لهم من الله ما لم يكونوا يحتسبون. و اگر هر تشتکی العردی های اجمالی و هندی دجی ادگل دا یه وان کافرابت رجا قیامت او دویدن دا خوبش عذابا خراب بکرن و اگر اوی مالی همی جی بدن او اجوان نائتا قبیل کرن و بتشتکی مفاینا گهین توان و روژه او بوانش فرمان و عذاب خود دیار بو یوان چه حساب ات دنیای دا بو نکری. وبدا لهم سيئات ما كسبوا وحاق بهم ما كانوا به يستهزئون. و روژه حساب جزای وان گناهت وان درو پیکرا کرین بوان دیار بو دم وان او بدیف خود ونای یه نبابتی وی بد وان اد جینا خدا گناه کرن و جهمی لایا و عذاب کاب ایش دور الوان گرد اجبر کوان یاری بخوب گوتنا پیغمبریت کر دموی او اش عذاب ده ترساندن. فإذا مس الإنسان ضر دعانا ثم إذا خولناه نعمة منا قال إنما أوتيته على علم بل هي فتنة ولكن أكثرهم لا يعلمون. و اگر نخوشی و تنگاویه که گهشت مرووی او دش خدای خو خازت کوه تنگاویه اج سروی راکت و جا اگر ما او اج سروی راکر و قنجیه که جنک خو دایه او ده زفرت کفرب خدای خو کت و بیجت هندی او یا بو من هاتیه دان هماش بر هنده چنکی خودت زانت اسیه هجیمه بلکه او جرباندنه که خود بنیت خو پیت جربینت بلی پتری آوان اجبر نزانین و هزروان یا خلط نزانن که اول دیف بردانه و امتحانکش خود ابوان. قد قالها الذين من قبلهم فما أغنى عنهم ما كانوا يكسبون. ابراستی بریوان او ملتت بورین یتدرو پیکر جی وکی و گوتناوان گوتبو ده جادم عذاب بسر وان دهاتی او کداوانت کر و او مال و عیال وان هی چمفا نگهانده وان. فأصابهم سيئات ما كسبوا والذين ظلموا من هؤلاء سيصيبهم سيئات ما كسبوا وما هم بمعجزين.
و اوید اف گوتنا گوتی اجملت بورین خرابیا کار وان کری بسر وان داش کست و جاهشتات دنیای دا او هاتن شرمزار کرن و اوید زورداری الخو کری اجملت تعی پیغمبر و اف گوتنا گوتی خرابیا کار وان جی ده بسر وان داش کت وکی یتبری وان و او خود بیزار ناکن وش دستوی خلاص نابن. أولم يعلموا أن الله يبسط الرزق لمن يشاء ويقدر إن في ذلك لآيات لقوم يؤمنون. اره اوما اول نزانن که دانا خود بو ایکی ننیشانا هنده یا که او کس اکی باشه و هندی خوده یا اجبر حکمتا که خو الرزقی بوی برفرهد کت یوی بوید یه باش بد یان یه خراب بد و رزقیوی برطانگت کت یوی بوید هندی توی چنده دایا نیشانت آشکرا بوی ملتی هنه یه باوری بحکم خودت اینت و کاری پید کت. قل يا عبادي الذين أسرفوا على أنفسهم لا تقنطوا من رحمة الله إن الله يغفر الذنوب جميعا إنه هو الغفور الرحيم. تو ای پیغمبر بجوان بنیت من یدگلک بناف گناه و چوین و بکرنا خرابیا تعدایی الخوکری اجبر گناهت خویت مشه هینش دلووانیا خود بهیوی نبن هندی خوده یا گناها همیا جدبت بوی یه جه توبه بکت والخب زفرت هندی او باش گناه جبره گناهت بنیت خویت توبه کره و یه دلووان کار ابوان. وأنيبوا إلى ربكم وأسلموا له من قبل أن يأتيكم العذاب ثم لا تنصرون. وين قالي مروفا أبقوه داري وتوبة كرن الخداي خب زفرن وخب دستوي وبردن بري عذابا يبسر هوا دابت پاشيش بلي خداي كسنا بتهوا بسر بخت. واتبعوا أحسن ما أنزل إليكم من ربكم من قبل أن يأتيكم العذاب بغتة وأنتم لا تشعرون. وجوه ابو هوا جنك خدای هوا هاتیا خاره هندی کفتنا تشت باشتر بکن که قرآن مزنه و او همیا باشه و جاهیم پی گیریه به فرمانتوی بکن بری عذاب اجنشکه که وبسر هوا دابت و هم پی ناحسین. أن تقول نفس يا حسرتا على ما فرطت في جنب الله وإن كنت لمن الساخرين. و این گهداریا خدای خو بکن اولوی بزفرن دا نفسک پشیمان نبتو بیجت وی بو کووانا من السروی کار من ات دنیای دا اج دست خو کری یه خود فرمان پی کری و من تقصیری دا گهداری وی دا کر و از ات دنیای دا اجوان بوم یه دا ترانه بخوب کتاب خود و پیغمبری وی و خودان باورا ادکر. أو تقول لو أن الله هداني لكنت من المتقين. یانجی بیجت اگر خود بر من دا با دین خو از داشوان بم ید خوش شرک و گناهات دن پاش. أو تقول حين ترى العذاب لو أن لي كرة فأكون من المحسنين. یان دمت بینت الرجا حساب عذاب خود دورا لگرتی بیجت خوزی زفرینک بو جینا دنیای بو من هبا از داشوان بم یت بگوه داریا خدای خو قنجی کرین و کار ابوه کری یا پیغمبر فرمان پلوان کری. بلى قد جاءتك آياتي فكذبت بها واستكبرت وكنت من الكافرين.
ونينا وكي تدبيجي أبراستي آياتت من يتحقي أشكرات كان بوتهاتبون وجاتا درو بكر وتخوجي مزنتر ديت وتدي كفتنا ونكر وتجوان بوي يتكفر بخده وپیغمبري ويكري. ويوم القيامة ترى الذين كذبوا على الله وجوههم مسودة أليس في جهنم مثوى للمتكبرين. وروج قيامته تدبيني ريت فاندرو بيكرت كجدرو هندك صالوختت نهجي خداي خو أبديف ويفاناين رشد بن أرمات الجهنم دا جهك بوينينا يخوش خده مزنترت بينت وباوريه بتوحيدا وينائنت وقهداريا وينكت بلي. وينجي الله الذين اتقوا بمفازتهم لا يمسهم السوء ولا هم يحزنون. وخدوان اش جهنم وعذاب ورزقارت كت يد تقوايا خده كري وكار بفرمانت ويكري ووان بسرت اخطو هيفيا وان بجهت اينت وچونا بحشتيا تشتكش عذاب جهنم ناگهتوان و السروي باري بخمنا كفن يا نگهشتيا وان اش دنياي. الله خالق كل شيء وهو على كل شيء وكيل. خديا آفراندر همي تشتا و او خدان وان يوان پريفت بات و او هميل بندست وينا و او بوهر تشتكي پارزره كاري چكريت خو پريفت بات. له مقاليد السماوات والأرض والذين كفروا بآيات الله أولئك هم الخاسرون. كليلت جنجينيت عسمانا وعردي يتخدينا شواويد فيت أو صاجي اتدات خلقي وأويد كفر بآيات القرآن وانشانت أشكرا يتداهات كري أو أون يتدنيا دا زيان كري كش باوري دير كفتين والآخرت كهر وهر ماينت آجري دا. قل أفغير الله تأمروني أعبد أيها الجاهلون. تو أي پیغمبر بجا بود پارست ملت خو گلی نزانا ارهین فرمان المنت کن کو ازش بلی خود پارستنا تشتکی دی بکم و جوی پیوتر پارستن بو کسکی دی چنابت. ولقد أوحي إليك وإلى الذين من قبلك لئن أشركت ليحبطن عملك ولتكونن من الخاسرين. وبراستي وحي بوتا أي پیغمبر و بو پیغمبرت بری تجیهاتیه و اگر تو شریککی بو خود بدانی کارتا ده پیچ بد و تو ده جوان بی یدتت چن و دنیا و آخرت خوب زیانت دن چونکی دگل شرکه چو کارت چاک قبیل نابن. بل الله فاعبد وكن من الشاكرين. بل تو ای پیغمبر اجدل پرستنا خود بتنه بکه و چو شریکا بوی ندانه و تو اجوان با ید شکر قنجیا خودت کن. وما قدر الله حق قدره والأرض جميعا قبضته يوم القيامة والسماوات مطويات بيمينه سبحانه وتعالى عما يشركون. وان بود پارسا خود بدرستی مزن نکریه وکی او یشهجی چونکی وان ادگلوی پرستناوی تشتی کر یه نمفای و نزیان نگهینت و جوان او آفراندی اینا ریزا آفراندری او جشیان خویا مزن روژ قیامت عردی هم یه پا مستاکت گرد و عسمان ات دستیوی راست داد پیچاینا خودی پاک و پیروز بد اجوی شرکاف بود پارسا پیت کن و اف آیتا دلیل السرهبونا مسطه و دست راسته و پیچان بو خوده اپرنگه که بابتی وی بد بی چوانیک یان وک هویک بو بیتا دست نشان کرن.
ونفخ في الصور فصعق من في السماوات ومن في الأرض إلا من شاء الله ثم نفخ فيه أخرى فإذا هم قيام ينظرون ودبور يدا هاتا ليدان و جهر كسك العسمان او عردي مر او تنابت يخود حسنا كربت بمرت باشي دوباره ملیاکتی پفکره دا چیکری همی بو حساب جارکادی برانبر خدای خو ربنا و جاهنگی او اشگورت خوراد بن و بر خود دنه کان خود ده چه این تسری وأشرقت الأرض بنور ربها ووضع الكتاب وجيء بالنبيين والشهداء وقضي بينهم بالحق وهم لا يظلمون وروج قیامت دم خدای پاک و بلند اد ایتا هنداوی چیکریا دا حکمی بکت عرد روحنت بد و ملیاکت کتابا هر ایکی ود کت و پیغمبر و شاهد لسر ملتا هاتنا اینان دا خود پسیارا گهاندنش پیغمبرا بکت و کان ملت توان چه برصف دابوان هروسا امتا محمد صلاف لبن اد ایت دا شهده بدت و پیغمبرت بره پیام گهانده بونا ملتت خو اگر هات وان ملتا حاشاتی کر و جوان چه هجت نامینن و خود بدادیا تمام حکومت نافبرا وان دا کر و چه زورداری لوان نایتا کرن کو خیرت وان بین کم کرن یان گناهت وان بین زیده کرن ووفيت كل نفس ما عملت وهو أعلم بما يفعلون و خود جزای هر نفسه که بدرستی دایه چه باشی بد چه خرابی و او اپوی کاروانت دنیای دا ادکر اش باشی و خرابی زاناتره وسيق الذين كفروا إلى جهنم زمرا حتى إذا جاءوها فتحت أبوابها وقال لهم خزنتها ألم يأتكم رسل منكم يتلون عليكم آيات ربكم وينذرونكم لقاء يومكم هذا قالوا بلى ولكن حقت كلمة العذاب على الكافرين ووید کفر بخوده و پیغمبری وی کری کم بو جهنم هاتنه هاجوتن حتی اگر او هاتنه نک ملیاکتت پیوندی دار او هر هفت درگهت وی ود کن و اب پاش و برن و اد بیجن اوان چواهین گوهداریا خوده ناکن و باوری بخداینی اوی نائینن اری ما هندک پیغمبرش هوا بخو بو هوا نهات بونه هنارتن آیتت خدای هوا بو هوا بخوینن و هوا جصه ما في روجي بترسينن في جوان اعتراف بگناها خوكر و قوت بلي پیغمبرت خدای ما اب حقیه هاتبون و امش في روجي ترساند بوين بلي پیوا خود بجهات و عذاباوی دب سر کافر دائت قيل ادخلوا أبواب جهنم خالدين فيها فبئس مثوى المتكبرين بشکاندن و رزیل کرن بو کافرهاتا گوتن هین ات درگهت جهنم را ابجور کون و هر لی بمینن و جا پیس دیماهی او ات گهنه یدخوش باوریاب خود مزنتر ات بینن وسيق الذين اتقوا ربهم إلى الجنة زمرا حتى إذا جاءوها وفتحت أبوابها وقال لهم خزنتها سلام عليكم طبتم فادخلوها خالدين و التقوى خدای خو کری و گهداری اوی کری کم بو بحشت هاتنه ها جوتن حتی دم او دگهنه دبینن درگه توید وکرینه
و جاملیا کتب خیر هاتن آواند کن و بکیف و گرنجین و پیشوازی الواند کن چونکه اوش گناها اد پاقجن و اد بیجنه سلامتیاش همین خوشیا بو هوا بد هینت خوش بن و جاهین ورنت بحشت دا و هر تدا بن. وقالوا الحمد لله الذي صدقنا وعده وأورثنا الأرض نتبوأ من الجنة حيث نشاء فنعم أجر العاملين. و خدام باورا گوت حمد بوی خدای بت یسوزا خود گلما ابجه اینایی او سوزاوی السر ازمان پیغمبرت خدای ما و ام العرد بحشت کرین میرادگر چی جه ما بوید امله اتدانین و جا چه باش خیره بوان اد اتدان ید گهداری خدا قنجی کری. وترى الملائكة حافين من حول العرش يسبحون بحمد ربهم وقضي بينهم بالحق وقيل الحمد لله رب العالمين. و تو ای پیغمبر ده فرشته بینی دور العرش خود گرتی او خدای خو اجهر تشتکی بابتی وی نبت پاکت کن و خود پراستی و دادی حکمت نفبر خلکی دا کر و جا خودان باور البحشت آکنجی کرن و کافر دانان آگیری و هاتا گوتن حمد بو خود بد خدای همی چه کریا سراوی حکم وی کری.